اے وہدا مارا جوائن کتا کوئٹہ چی رپورٹر بلال فیروز ءَ، آئی ءَ چی تفصیلات ءَ زورے۔ جی بلال، کیا صورتحال ہے اس وقت؟ جی بالکل، آج ایک اور افسوسناک واقعہ پیش آیا ہے، جہاں ڈبل روڈ سرکی قلعہ کے قریب جو ہے، جو اس علاقے کے امام مسجد ہیں، مولانا عبدالعزیز صاحب، ان کے گھر میں جو ہے صبح 4 بج کر 5 منٹ پر جو ہے ایک خوفناک دھماکہ پیش آیا ہے گیس لیکیج کے باعث، جس میں ان کے جو ہے اہلیہ، بہو اور بچے جو ہے شدید زخمی ہو گئے۔ بچوں کی عمریں جو ہے وہ 5 سال، 7 سال، 9 سال، 4 سال کی بچے ہیں جو کہ اس دھماکے میں جاں بحق ہو چکے ہیں۔ اس کے علاوہ ایک خاتون ہے 28 سال کی، اس کے علاوہ ایک خاتون ہے 33 سال کی، جو کہ اس دھماکے میں جاں بحق ہو چکی ہیں۔ تازہ ترین اپڈیٹس کے مطابق جو تعداد ہے جاں بحق لوگوں کی، وہ سات ہو چکی ہے اور چار افراد جو ہے شدید زخمی ہیں۔ بہت بہت شکریہ بلال فیروز، مارا تفصیلات دئیگا۔ تو یک دگہ نوکی اپڈیٹ ہم داتگی کہ جو بیران بوتگاں، انی کچ ہفت ءَ سر بوتگ۔ ساری انچو کہ ما زانتگے دو زالبولا ہوار، چکاں ہوار جو استے شش مردم بیران بوتگا، بلے انو ایشانی کچ ہفت بوتا۔ اے نوکتری ما حال شمارا دئیگے، سرپد کنگے کہ جو بیران بوتگی مردمانی کچ ءَ شش ءَ چہ ہفت بوتگ، یک دگہ مردمے بیران بوگ ءِ ہم حال دیما اتکا اور اشی تصدیق انو مئے رپورٹر ءَ ہی کتا۔ اے یک افسوسناک واقعہ جو کہ کوئٹہ ءَ بوتا۔ کوئٹہ ءِ کہ دمگ سرکیل کلا ءَ گیس لیکیج ءِ سبب ءَ یکے کہول ءِ شش مردم بیران بوتگ ات ءُ نوں اشانی کچ ہفت ءَ سر بوتگ۔ یک چکے ءَ ہوار چار مردم ہم ٹپی بوتگ ءُ حالانی رد ءَ تراک ءَ پد لوگ ءِ چھت کپگ ءِ سبب ءَ اے ویل پیش اتکگ۔